نی یک سوالے، پاکستان ءِ بزتریں بلڈنگ کجا ایں و آئی ءِ نام چی ایں؟ کسے اوں زانتی بے انعام ءِ برگا۔ اے انعام ءَ شمارا عمان گفٹ سینٹر، الثاقب پرفیوم سینٹر نیمگا چی رسگا ایں۔ پہلا مردم اتکا، تئی نام کئے؟ احمد۔ احمد۔ تو بلوچی ئے؟ ہاں۔ کجا نشتے؟ ابل چوک۔ ابل چوک۔ واجہ نیا آباد ابل چوک ءِ نندوکیں۔ تو زانے پاکستان ءِ بزتریں بلڈنگ کجا ایں، نام چی ایں؟ کراچی ءِ۔ بھئی، ایشی ءَ جواب وش داتا، ما گوشے کراچی ءِ بزتریں بلڈنگ کجا ایں، نام چی؟ ایشی کراچی ءِ۔ من نام ءَ نزاناں، پر تو اتکگے چیا؟ مارا یہ نام لوٹی۔ تو مردمی پٹگے؟ کسے پٹ؟ تو برو، برو۔ دگہ کسے ہو داں کہ ما زاناں نہیں۔ واجہ تئی نام؟ رحیم بخش۔ رحیم سہراوی۔ اے گوشی ما زاناں نے پاکستان ءِ بزتریں بلڈنگ ءَ و آئی ءِ نام ءَ، بلکہ اودا کارا بیتا زانتے۔ کراچی ءِ حبیب بینک بلڈنگ ءِ۔ حبیب بینک ءِ، تو گڑا کراچی ءَ نہ شتگے۔ دگہ کسے زانتے کہ کراچی ءِ بزتریں بلڈنگ کجا ایں و آئی ءِ نام چی ایں؟ کسے زانتے بے؟ حبیب بینک۔ ہاں، گڑا واجہ رحیم سہرابی انعام ءِ پہلا حقدار ایں کہ کراچی ءِ بزتریں بلڈنگ حبیب بینک ایں۔ ہمیشی ءِ واسطہ شما چارگ ءَ، ما منت واراں تو اتکگے وہد کشتا۔ دوش وتی انعام ءَ بر یار، تو انچو پہ دیم روگ ءَ۔ کئے، کئے انعام چون ئے؟ اڑے ایشی انعام ءَ بیار۔ بیارے۔ واجہ اے انعام ترا حسام قاضی کراکری اسٹور جنت بازار نیمگا چہ رسگے۔ منت وار واجہ تئی۔ نی دگہ یک سوالے، ٹیم روانے، انعام میں انگا ہما وڑا، باید شما انعام بکٹے و ببرے۔ آسانی سوال۔ پاکستان ءِ مشہوریں شہر کجامیں کہ امباں چی مشہور ایں؟ کسے زانتے بہتریں، امبوار زاننتے۔ پاکستان ءِ مشہوریں شہر کہ امباں چی مشہور ایں، آ کجام ایں؟ تو کجا جتے؟ ادا برزا چے؟ اے سیڈا چے آؤکیں ننی سوالاں جواب دیرگ بی نا۔ ادا چے نبی نا۔ تو پدا چو برو دومی رونا بیتی پدا چکر بیا۔ تئی نام کئے؟ غنی۔ عبدالغنی، تو زانے کجام شہرے؟ میرپور۔ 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 تو زانے؟ شکارپور۔ ابی شکارپور، اس کے پورا۔ بوش۔ دگہ کسی زانتے کہ پورا کے نام چو بوشی کہ ایشی۔ بھائی، تو اتکگے تو شکار ءَ، مگہ انگا تو اتکے ڈائریکٹ شکارپور کو۔ شکارپور ءَ وام وت گائیں گراں براں۔ اودا ہم با۔ واجہ واجہ مہلب سوگات جاہ جنت بازار گوادر نیمگا چی ترا ملتا۔ آ شہر ءِ نام میرپور خاص کہ اودا چہ ہم کہتے ہم اودا باز چاپ گنڈوا زانتا۔ ترا شکارپور ءَ رسی، تو برو شکارپور ءَ۔ دگہ یک سوالے، کسی ءَ اوں کوانیں روپیہ کیسگیں بے انعامے ببا، کوانیں کاغذی روپیہ۔ بھئی، مدتے بھی میں روپیہ نہیں تھا کہ سیدھا چارے میں ہوا پیال کتا۔ شمارا یکے عیدی داتگا؟ اے وہ نہ چلے نہیں۔ ترا ہوں شاباش یار۔ اے دورا کا کڑکے پنچیک پٹگے تو کوانی روپیہ کتنا بنا اتگے؟ دوئی بھی ہستے، پنچیک بھی ہستے۔ بھائی بینک والے، یک منٹ صبر میں۔ ارے، ایشیا وا بھی کمال کتا۔ اے ہما دور ءِ بینک، اے ہما دور ءِ بینک ءِ نوٹاں کہ آ بینک ءَ بندے تو ہوٹلے پچے۔ بھائی، ما و غلطی کتا، سوال کتا، انگا عیدی کا ہمیں روپے دیر گیا۔ بھئی چوکاں گوں دزبندی، دیم ءَ ایک دم پدا سوال کنے، ایشانی ایشاں میار ہے نہیں۔ چو شما و انعام برے، شما انگا کوانی روپے گو نا۔ بھائی، تئی نام کئے؟ نوروز، نوروز۔ بھائی نوروز، ترا شنگلی روپے گو، تو یہ نام ہے، پہلا انعام نوروز ہے، چاپ، چہ شنگلی روپے یہ ادار تا۔ او دومی انعام ایشی ءَ بدیے۔ شمئے دوئینانی نیم نیم کنتے، مپروشے بچار، پروشوکی چیزے۔ زبردست۔